سيني الصافي مرحبا بك في قناتنا تونس العقارية تي في. كتنجم تقدم لنا أكثر روح وتقدم لنا الشركة نتاعك؟ عايشك مرحبا بك. Donc Enis Safi, promoteur, nouveau promoteur, disons. Donc شركة Novalec خلقناها en 2013. C'est une société qui a deux branches d'activité. Une branche d'activité, c'est la sécurité électronique, tout ce qui est système d'alarme, vidéosurveillance, contrôle d'accès, vidéophonie, etc. La branche, l'autre, elle est un peu innovatrice par rapport à la sécurité, c'est la domotique. Quand on parle de domotique, on parle de maisons intelligentes, on parle de bâtiments intelligents. Donc, on a 4 piliers: économie d'énergie, la flexibilité. Donc, c'est une installation qui est pas un peu différente de l'installation conventionnelle, électricité conventionnelle. Il y a un grand pilier confort, et puis surtout, il y a un grand pilier communication à distance. On parle de la maison intelligente future, Inch'Allah. Absolument. On peut guider notre maison à travers des outils informatiques très simples. Exactement. Tablette avec, maintenant, nous نحكموا في الضوءات الكل, في les stores, في le chauffage, في le système d'arrosage. Donc tout ce qui يمشي بالcourant, ou bien نحكموا فيها عن بعد, ou bien on le programme de telle manière اللي نقول له انا à 10h du matin مثلا يطلع شباك يهبطوا الكلهم مع المغرب. ان سامبل بوتون وقت احنا خارجين من الدار باغ اكزومبل يجم يطفي الشبابك الكل, يطفي يهبط لي ستور الكل. On peut l'intégrer مع l'alarme, مع الفيديو-surveillance, etc. On peut dire que c'est la révolution au niveau immobilier في السيكتور هذا بالضبط. C'est le futur. C'est le futur. Voilà, bon, tout ce qui est sécurité est abordé de plus en plus. La nouvelle, le next step, ça va, voilà, la nouvelle tendance, ça va être la domotique. Et vis-à-vis les promoteurs, كيفاش يراوها la nouveauté هذه؟ قابلينها facilement ولا il faut plus de détails, لازم أكثر توضيح باش يفهموا أكثر détails؟ هو les promoteurs surtout, c'est une population avertie. Donc تعرف ce que c'est. Après c'est كل واحد وكيفاش. واحد يحب عليها خاطر يرى فيها un argument de vente. فما شكون مازال هارب منها, خايف منها شويه, كيف les architectes, كيف les bureaux d'études, etc. Donc c'est كيف ما اي حاجه جديده, معناها ديما من الاول فما شكون يجري يفركس على الحاجه الجديده, وفما اللي يبدا خايف حتى يشوف تندونس كيفاش. مي سي دون ليفولوسيون دو باتيمون. كيف ما مثلا قبل كنا برسينات, ومن بعد ولاو لي ميشلير, ومن بعد لي ميشلير الكتريك. l'étape الجايه سي باش تحكم في دارك عن بعد معناتها, etc. السؤال le plus important, le coût. Voilà, c'est très variable. C'est très variable. Il y a beaucoup d'options. Tout dépend. On a un circuit d'éclairage, نحبوه ديما ولا لا. الشوفاج نجمو نعملوا شوفاج على الدار الكل كيما نجمو نعملوا شوفاج بيس بار بيس. معناتها كل بيت وتمبيراتور امبيونت نتاعها وتمبيراتور ايكونوميك نتاعها. Donc c'est assez vaste comme fourchette déjà de prix. Les options. Les consommations de l'énergie. Est-ce qu'on va réduire la consommation d'énergie? Il y a plusieurs techniques en fait. Déjà, rien que chauffage qui est contrôlé zone par zone. Un article, un truc très simple. 2 étages, un bloc nuit et bloc jour. علاش يقعد شوفاج يخدم على les 2 étages partout. نجمو نعملوا زون مثلا من الفوق تولي تمبيراتور امبيونت à partir de 9h du soir كي باش نطلعوا نرقدوا, واللوطه من 7 نتاع العشيه باغ اكزومبل. الوغ دونك كيف ما كنا نقولوا l'un des piliers نتاع الدوموتيك سي لا كومونيكاسيون ا ديستانس. دونك احنا تاع بحدها ما نجموا نكونوا حتى في بلاد اخرى كاريمون فيا انترنت نجموا نتحكموا في كل شيء. دونك الانترفاس اللي عندنا en fait ça nous permet باش ندخلوا يا اما بار كاتيجوري, دونك نحكيو على éclairage ولا فenêtre ولا حاجه, والا بار بيس, دونك بيس بار بيس. هوني في السيمولاسيون نتاعنا دونك on a 3 pièces, la chambre à coucher, la chambre d'enfant, le salon. La chambre à coucher كيف ما نشوفوا نجموا هنايا نتحكموا في هوني يتسمى سيركوي ديمابل, معناها نجموا نتحكموا في الفارياسيون نتاع السيركوي نتاعنا, والا ان سامبل بوتون اون اوف. هذيك شارلت تنجم تطفى لهنا. كيف لا ميم شوز نجموا ندخلوا باغ اكزومبل شامبر دونفون, عندنا هذاك يخدم اون اوف, دونك فوالا يخدم. هذايا سكون ابل l'RGB جي بي, دونك اون بلوس دو لا لوميير نجموا نحكموا في اللون نتاعها. فوالا خضراء توالي زرقاء, دونك ça peut être intéressant. اللومينوزيتي نتاعها كيف نقويو ونضعفوا كيف ما احنا نحبوا. نرجعوا باغ اكزومبل للصالون. دونك صالون كيف عندنا 3 circuits d'éclairage احنا في الانستالاسيون نتاعنا. دونك هذاك ان سامبل اون اوف. هذايا دونك
نحكموا في الفارياسيون. عندنا لو ستور اللي مازلنا ما شفناهش، هو هابط توا دونك فوالا لو ستور نجموا نطلعوه. يعطيك الصحة تانيس، حضوركم كمل في اللي بالنسبة لهذه الدورات واحنا في ليموبيلي 2015 كي نشوفوا ليموبيلي ونشوفوا فوتر سوسيتي راهو بوتيت سي كومبليمونتير مي سي دو با دو ليموبيلي. شنو الهدف من المشاركة هذه؟ والله هو سي ان دوبل اوبجيكتيف. بدينا كيلكو كونتاكت افيك دي بروموتور و بلوس العباد اللي تجي تشري و شنو هما لي بروميير زيكو توا سافا بداو تفهموا فيك العباد باز انكور شنو بارتي سيكوريتي بيان سور هذيك تعرف الدوموتيك مازالت حاجه جديده معناتها يا ان كوتي شويه جو ديري با éducatif mais un côté on présente la solution qu'est solution معناتها système d'alarme on le présente plus mais domotique مازلنا نفسروا شنو هي qu'est-ce que ça permet de faire. فما اللي راها très intéressante فما اللي راها gadget mais quand même معناها مازلت يا ان ترافاي فوالا يا ان ترافاي دو ديموكراتيزاسيون دو لا شوز افير معناتها. سنيس نشكرك على حضورك معنا في قناه تونس العقاريه وان شاء الله في لقاءات اخرى وان شاء الله من خلال قناتنا نزيدوا نفهموا اكثر العباد لي سوليسيون نوفونت جدد هذوما في الايكونومي الانرجيه. يعطيك الصحه وبارك الله فيك. ان شاء الله شكرا يعطيكم الصحه عايشك ميرسي.